کھڑوتے پئے بھڄ ویندے، کڈھن راتاں مصلے تے، کڈھن راتاں مصلے تے، کھڑوتے پئے بھڄ ویندے۔ نہ اتنا جاڳ رب آکھے، نہ اتنا جاڳ رب آکھے، عبادت اے جئی ہووے۔ نہ اتنا جاڳ رب آکھے، عبادت اے جئی ہووے۔ کرن دشمن دی تعریفاں، لیاقت اے جئی ہووے۔ جیڑھے کندھے سٹن محسن تھیوے الٹا انہاں کیتے۔ جیڑھے کندھے سٹن محسن، جیڑھے کندھے سٹن محسن تھیوے الٹا انہاں کیتے۔ دعائیں نال الواوے، دعائیں نال الواوے، شرافت اے جئی ہووے۔ دعائیں نال الواوے، شرافت اے جئی ہووے۔ کرن دشمن دی تعریفاں، لیاقت اے جئی ہووے۔ چلھے وچ بھا نہیں ٻلدی، پراݨا بوریا بستر۔ چلھے وچ بھا نہیں ٻلدی، چلھے وچ بھا نہیں ٻلدی، پراݨا بوریا بستر۔ گداگر گھن ونڄن شاہیاں، گداگر گھن ونڄن شاہیاں، سخاوت اے جئی ہووے۔ گداگر گھن ونڄن شاہیاں، سخاوت اے جئی ہووے۔ کرن دشمن دی تعریفاں، لیاقت اے جئی ہووے۔ اشارہ نال چن لہوے، جھلے طائف دے وچ پتھر۔ اشارہ نال چن لہوے، اشارہ نال چن لہوے، جھلے طائف دے وچ پتھر۔ نہ ݙیندا بددعا کہیں نوں، نہ ݙیندا بددعا کہیں نوں، اے رحمت اے جئی ہووے۔ نہ ݙیندا بددعا کہیں نوں، اے رحمت اے جئی ہووے۔ کرن دشمن دی تعریفاں، لیاقت اے جئی ہووے۔ محمد، محمد اپݨے ہوندے کر ݙیوے وارث مصلے دا۔ پیغمبر اپݨے ہوندے، ہاں، پیغمبر اپݨے ہوندے کر ݙیوے وارث مصلے دا۔ علی جئے مقتدی ہوون، علی جئے مقتدی ہوون، خلافت اے جئی ہووے۔ علی جئے مقتدی ہوون، خلافت اے جئی ہووے۔ پیغمبر مقتدی ہوون، امامت اے جئی ہووے۔ صحابہ توں جیڑھا اول ریہا اول، ستا اول۔ صحابہ توں جیڑھا اول ریہا اول، ستا اول، اٹھیسی نال اول دے، اٹھیسی نال اول دے، رفاقت اے جئی ہووے۔ اٹھیسی نال اول دے، رفاقت اے جئی ہووے۔ پیغمبر مقتدی ہوون، امامت اے جئی ہووے۔ خلیفہ خود ݙیوے پہرے، پتہ چائے حال بکھیاں دے۔ خلیفہ خود ݙیوے پہرے، پتہ چائے حال بکھیاں دے۔ بھرے بیوہ دے ونڄ پاݨی، بھرے بیوہ دے ونڄ پاݨی، دیانت اے جئی ہووے۔ بھرے بیوہ دا ونڄ پاݨی، بھرے بیوہ دا ونڄ پاݨی، دیانت اے جئی ہووے۔ پیغمبر مقتدی ہوون، امامت اے جئی ہووے۔ شہنشاہ کفر دے کمبدے، شہنشاہ کفر دے کمبدے، مگر پیوند کرتے تے۔ شہنشاہ کفر دے کمبدے، مگر پیوند کرتے تے۔ اٹھاوے بوجھ خود سر تے، اٹھاوے بوجھ خود سر تے، عدالت اے جئی ہووے۔ اٹھاوے بوجھ خود سر تے، عدالت اے جئی ہووے۔ جے لا طاقت دے ہوندے بھی کرے نہ جنگ مدینے وچ۔ جے لا طاقت دے ہوندے بھی کرے نہ جنگ مدینے وچ۔ زباں پڑھدے قرآن ہووے، زباں پڑھدے قرآن ہووے، شہادت ایجھی ہووے، کرن دشمن وی تعریفاں، لیاقت ایجھی ہووے۔ سکی روٹی جیڑھا کھا کے اݙاوے کوٹ خیبر دے۔ سکی روٹی جیڑھا کھا کے اݙاوے کوٹ خیبر دے، کٹے مرحب جیاں دے سر، کٹے مرحب جیاں دے سر، شجاعت ایجھی ہووے، پیغمبر مقتدی ہووے، امامت ایجھی ہووے۔ تیݙے رحم و کرم تے، تیݙے رحم و کرم تے دید رکھدا پرخطا کمتر۔ تیݙے رحم و کرم تے دید رکھدا پرخطا کمتر۔ شفاعت چا کرے اتھ تے، شفاعت چا کرے اتھ تے، رعایت ایجھی ہووے، پیغمبر مقتدی ہووے، امامت ایجھی ہووے، کرن دشمن وی تعریفاں، لیاقت ایجھی ہووے۔